السلام عليكم. راح اسوي لكم فلفل كبس. راح نفتح الفلفل. كرافس، توم، ومن نحل ليمون، نفتحها. ملح وشكر، ونخلي مي الترشي، وملح وشكر وملح وشكر وملح الليمون، نخلي على الكرافس والثوم. نخلطها ونحشيها، لا نحشي زيت حتى يدخل بيها مي. راح نحشيها كل نكمل للأخير. خلصنا وهسه خلصنا، راح نسده نصفته على الشيشة، نصفطه كله على الشيشة. هاي خلينا الملح على الطرشي. راح نسد كله تم بالمي للكامل. هسه سديناه، خليه يومين ويستوي. لا تنسونا باللايك والاشتراك. مع السلامة.